سلام لذكر اسمك زمن كرت عيمو بسم آب وولد ومنفس قدوس أحد أملاك آمين. مزمور لب أملاك قدوس داويت እግዚአብሔር አምላክ ጸጋን በረከትን ናይ ቅዱስ ዳዊት ያካፍለና አሜን። መዝሙር 61 አምላክ ክሕልወካ ዝግበር ጸሎት ኦ አምላክ አውያተይ ስማዕ ናብ ጸሎተይ ያቅልብ ተሐሊሉኒ ካብ ወሰን ምድሪ ናባኸይ እውይ ኣለኹ ናብቲ ጽኑዕ መዕቆቢ ውሰደኒ كماي نسخا معقوبيي كاب قصلاي صنع جنبيخا ابد كوانكا نحوارو خمز نبر ابطلال خنافكاون كمز عقوب كتجبرني لمنك كاللخو او املاخ نسخا مبصعي سميعكا اتسمكا نزفره زدال خايو رستي حبكاني ننغوس نوح عدم حبو كاولدو نولدو خاء ينبر ابقر ميخا نقيسو نحوار ينبر محرد كان حق خان يحلوه شعو أنا مزمور مسجانا كزمر الكائه كم زجيره نن معلت مبسعي كفتس ملكائه آمين. مزمور سوسان كلتن أب حلوا أجزابي هرم أمان مدحاني كاب أملاخ يزمس أمو أنا نعود راي هديه يسبل لخو كوحين مدحانين أمباين نسوت رايو فسيمه أكنا وصني كم زقنا نقد قدان كود كم زقربه مندقن نزخنا سب أيسي كسام عازيهم كلهم حبيركم كتتكعوة تدليو كم منبر كبرو كتوردوه تبالحاتو حسوت مزراب بحيو لكم بأفكم تمرقو بلبهم قنا ترقمو نعاي تسبيتي أملاخ ترايو تسفاي كا نسوئيو كوحين مدحانين أمباين نسو ترايئيو فتصيمه أيكنا وصني مدحانين كبرين كاب أملاخيو زمسأني نسو كوحيئيو نسو معقوبيئيو أتم هزبي كل ساع أبقو توكلو أب لبهم زلو كلو أب قدميئو أفسسو كماي معقوبينا أملاخيو لكسب شو يلغم زحلف نفاس يوم كبراتن حسراتن كلهم كنت يوم انت مزن كايم فكشت يوم كام نفاس كوا يفخسو أبقفعي أي تتأمنو بزمته كتبتمو كنتو تسفى أي تكبرو هبتي انت بزحي لبهم أي تودقلو اكزابيهر بزح ساع سلطان ناتيئيو فقريك أنا حوارو ينبر إلو كزارب كلو سمعكو نسخا وغزابيهر نقولو ككم قبرئخا تفديو مزمور سوسان سلستن نغزابيهر هرر مبال او املاخ نسخا املاخ إخا انجيه دليك اللخو أنا ناتكاسم إيالني كمتي درق نقصن مدري ماي زسأمئ أنا نعاخا هرر بلك اللخو أما قدسكا حيل خان كبر خان كرئي هرري بلالخو محردك كابيوتي بلس يمو كمسكنك كائه بهوتي كسعزر لخو كمسكنك كائه أداوي نابخال عليه كسلي نفسي كم بسبحن أمقعن تسقب أنا خاء بمزمور إللتا كمسكنك كائه أمريكاسي كلخو ذكرك ليتي بملئتا بزعبخا نانا أحكو يحسب كماي ردأيي نسخائقة أبتحت صلال أغنافكا خوين دما بحقوس زمرالكا أنا نابخا أحقوف نسخائقة بيمانيت إيدكا تدقفني أتوم نعاي كقتلوني زدولي غنا أما قابر كورديوم أو قمتيوم قدو خاروك خونيوم نقوس غنا بأملاخ كحقوسيو نفس وكف بسم أملاخ زمحل زبلة كمسجونيو حف أف حسو تجنا كعبسيو
آمين. مزمور 64 أملاخ من تكحلوكا زقبر صلوت. أو أملاخ كمن الكلخو صلوتي يسمع نزاهي وتي كاب صلائي فريه اللالخم مودحنني كاب تنكوال حسومات كاب هو كتقبرت اكي سورني نساتهم ملحسهم كم سيفي سحلو نتي مرير كالاتهم كا كم زقتل فلاساتات يورورو أبحو بوتا ننسوه يوغقوو كيف رهدما بدنغات يوغقوو أب أكي قبرهم نحد حدهم يتبابعو مفنطرهم كتصاود خلو يمخرو من كي خيري أنا دما يبلو كفو مدب يعلمو أمو فتصم زخنا جبن في حسنا يبلو ناي ود سب لبن أأمرون ناي ركبنيو أملاخ فلاس أتاتو يورور بهندبت دما يوقعو إذ كلو سلا استزاربو خطفو أميو زرق يوم زبلا خاء رأسو كنقنقيو كلهم سبات كفرهو يوم نقبر أملاخ دما كزنتو يوم بزعبا عيقون كستنتنو يوم سأركان بتجزأ بيه رزقبرو كحقوس يوم أبو خاء عقبا كرخوي يوم قناعة لبي زبلون كحبان يوم آمين. مزمور سوسان حموشتن مزمور مسجانا. أو أملاخ أبسيون كنا مسكنك كائنا مبسعناون كنفتس ملكائنا صلوت تسمع سلازوخنكا كل سبنا بخاك متسيو حتياتنا عبليل الناس لزنبري نسخان حتياتنا يقرب الكالنا أبتقدس بوتاخا كحدرو زحارخا يومن زقربكا يومن سبات بسانيوم بتي أبيت كازلو سناي نغرن ببرخت قدس مقدس كان كنسقبينا وأملاخ مدحنا صلوتنا سمعكا عوت تهبنا مأنتي كترحننا خاء زدنا نغرات تكبر حزب عالم بملؤو وتما برحق بحري زلو خيترفو أبخاي عقبو بحيلخا نخران تخلكا يوم بزدما برتو حيلي أرأخا تمام بحرتاتن معبلاتن أهداءكا وقعتا أحزاب أهداءكا أب كل عالم زنبرو حزبتات بتنس خاز قبر كايو تأمرات يسنبرو تقبارات كادما نمدري كاب جاف كساب جاف إلل يبلا نمدري تحالي الله زنام سريد كاخاء تسقبا فريامن هبتامن تقبرا نروباتات بما يتملقو نمدري دما أزرقتي كم التبقل تقبرا نزغل لكا كمزي زسعب جيركا تقبرو نجحتاتا تستيو ندون كلاتا تمدمدو بزنام تلملما نبقلا تبارخو نعمت بسهلخات تخلا نسخا أبزل لخاي وصقابالو سوحتات بخبتي ملء كرباوتون بحقوسي خدن أساوح بباقيعي خدن قرهتات دما بإخلي يقلبب كل خاء ألل يبلن يزمرن آمين. مزمور سوسان شدشتن مزمور وداسين مسجانان أب كل مدري زلقم هزبي نأملاخ للبلولو نخبر سمو زمرو لعلم مسجانا خا هبوو نأملاخ كا قبرتات كا كندي زقرميو سلطان كا عبييو بزدما صلاة خا بفرهات يسجدو لكا أم مدر زلو كلهم يسجدو لكا مسجانا يزمرو لكا نسمكا مزمور مسجانا يزمرو لكا بلوو أملاخ زقبرو خطرو ينعو تي أم أكل دك سب زقبرو زقرميو نبحري نام نقص مدري لوطو أبوتاتنا نوحيز بأقارم سقرو شعو بتجزاء بيه زقبرو تحقوسنا بسلطانو نزل عالم يجزء بعيون تدما نهزاب يعزبهم علونياتات رأسهم أي العلو أتم أحزاب نأملاخنا مسجنوو دمسي وداسيخم يسمع نسو بهوة أمبرنا أقارنا كان دهلس أون أي فقدن وأملاخ بفتنا أحلف كنا برور بحوي خمس خلاع بفتنا كل عقنا أم ربب كنأتو قدف كنا أبزبنا كبيت صورات أركنا صلاتنا كم زروقتنا قبركا بحون بماين حلفنا حج
بججنا نسخا نبرها وأوتخنا أبيتك مسوات محرار كقرب الكائه نتي زأتخو مسبعتاتون كفتش ملكائه هو نتبجزيس أباي زتماس أبعكو كفتش مائه سوحة باقيع كسوع الكائه دعول حرير دما كقرب الكائه أبعرن دي بلاتاتن كسوع الكائه تكي نايت مسوات خاء سمايك عرقيو أتمنى أملاخ تفرو كلكم نعو أملاخ زقبر اللي كزنتولكم سمعو كرداني نابق زابير أوخو أنا خاء بمزمور أمسجنكو حتياتي كي تناسحكو قبل بي انت زحزو زابير يمسمعن النيرو قناخي أملاخ بحق سمعني ندمس صلوتي أغلبلو أتن صلوتي زين عاقي محرتون زي رحق اللي أملاخ يمسكن آمين مزمور سسان شوعتن مزمور مسجانا او أملاخ محرنا بارخنا قص كابرهلنا فقدكا أم مدري أب كلهم هزاب كون مدحنكا كفلتسي قص كابرهلنا او أملاخ هزبتاتي مسجونخا كلهم هزبتاتي مسجونخا نهزبتات بقنعنا كتفردم أم مدري كتمرحم يخامو هزبتات يتحقسن للي بالون او أملاخ هزبتات يمسجونخا كلهم هزبتات يمسجونخا مدري فريقا هابت እግዚአብሔር አምላኽና ድማ ባረኸና አምላኽ ባረኸና ኣብ ኩላ ምድሪ ዘሎ ህዝቢ ከዓ ይፍርሃዮ አሜን መዝሙር 68 መዝሙር ዓወት አምላኽ ይተንስእ ጸላእቱ ፋሕ ይበሉ እቶም ዝጸልእዎ ከዓ ካብ ገጹ ይህደሙ ትኪ ከም ዝብተን ከምኡ ይበትኖም ስምዒ ኣብ ቅድሚ ሓዊ ከም ዝመክኽ ከምኡን ሓጣኣን ኣብ ቅድሚ ኣምላኽ ይጥፍኡ ጻድቃን ግና ይሕጎሱ ኣብ ቅድሚ ኣምላኽ ደስ ይብሎም ባህ ኢልዎም ድማ እልል ክብሉ እዮም ንኣምላኽ ዘምሩ ንስሙ ምስጋና ዘምሩ ነቲ ደመና ዝውጣሕ መንገዲ ጽረጉሉ ስሙ እግዚአብሔር እዩ ኣብ ቅድሚኡ ተሓጎሱ ነቲ ኣብ መቕደሱ ዝሓድር ኣምላኽ ኣቦ ዘኽተማትን ጠበቓ መበለታትን እዩ ኣምላኽ ነቲ ብጽምዋ ዝነብር በይኑ ዝኾነ ሰብ ስድራ ይህቦ ንእሱራት ናብ ረሃዋ የውፅኦም ዓለውቲ ግና ኣብ ምድሪ ኣጻሚ ይነብሩ ወኣምላኽ ንህዝብኻ ክትመርሖም ከለኻ ብምድረ በዳ ክትሓልፍ ከለኻ ንስኻ እቲ ኣብ ሲና ዝተገልጸ ኣምላኽ ስለ ዝመጻእካ ኣምላኽ እስራኤል ስለ ዝመጻእካ ምድሪ ኣንቀጥቀጠት ሰማያት ድማ ኣብ ቅድሚኻ ኣብ ቅድሚ ኣምላኽ ዝናባን ጠብጠበ ኦ ኣምላኽ ብዙሕ ዝናባ ዝነምካ ነታ ዝሓመመት ርስትኻ ሓደስካያ ህዝብኻ ኣብኣ ተቐመጡ ኦ ኣምላኽ ብልውሃትካ ንመሳኺን ሓለኻዮም እግዚአብሔር ትእዛዙ ሃበ ብዙሓት ኣንስቲ ከዓ ነቲ ብስራት ኣወጃ ነገስታትን ሰራዊቶምን ይሃድሙ ኣለዉ እተን ኣብ ገዛ ዝወዓላ ኣንስቲ እውን ምርኮ ተማቐላ ካብቲ ዝተማረኸ ብብሩር ዝተለበጠ ኣኽናፍካ እውን ብዘንጸባርቕ ወርቂ ዝተሰርሓ ምስሊ ረጋቢት ነበራ ስለምንታይ ደኣ ገለ ኻባኻትኩም ብመዓልቲ ውግእ ኣብ ማእከለ መጓሴ ዝሓደርኩም እቲ ኩሉ ዝኽእል ኣምላኽ ነገስታት ኣብ እምባ ሰሎሞን ክብትኖም ከሎ ኣብኡ በረድ ኣዝነመ እምባ ባሳን ናብ ናይ ኣምላኽ እምባ እዩ እምባ ባሳን ብዙሕ ኣርእስቲ ዘለዎ እምባ እዩ ኣቱም ብዙሕ ዘርእስቱኹም እምባታት ነቲ ኣምላኽና ሓዋሩ ንማህደሩ ክኾኖ ዝሓረዩ እምባ ስለምንታይ ኢኹም ብቕንኢ እትጥምትዎ እወ እግዚአብሔር ንዘለዓለም ኣብኡ ክነብር እዩ ሰረገላታት ኣምላኽ ኣሽሓት ግዜ ኣሽሓት እዮም እግዚአብሔር ካብ ሲና ናብ መቕደሱ ይመጽእ ምርኮ ማሪኹ ከዓ ንላዕሊ ይድይብ ካብ ዓለውቲ ድማ ውህበት ይቕበል እግዚአብሔር ኣምላኽ ኣብኡ ክነብር እዩ ነቲ ንመዓልቲ ጾርና ዝጸውር እግዚአብሔር ይመስገን ንሱ ኣምላኽ ምድሓንና እዩ ኣምላኽና ኣምላኽ ምድሓን እዩ ካብ ሞት ዘድሕነና እግዚአብሔር ኣምላኽ እዩ ኣምላኽሲ ርእሲ ጸላእቱ ክቕጥቅጥ እዩ ነቲ ካብ ሓጢኣቱ ዝነብር ሰብ ነቲ ጐታን መንበስበስትኡ ክጭፍልቆ እዩ
እግዚአብሔር ንጸላእትኻ ካብ ባሳን ክመልሶም እየ ካብ ማዕሙቕ ባሕሪ ከዓ ክመልሶም እየ ኣጋርካ ደም ጸላእትኻ ክረግጽ እዩ ኣኽላባትካ ድማ ደም ጸላእትኻ ክልሕሱኦም በለ ኦ ኣምላኽ ዓወት ረኺብካ ናብ ቤት መቕደስካ ክትኣቱ ከለኻ ነቲ ዓጀብካ ነቲ ናይ ኣምላኸይ ናይ ንጉሰይ ዓጀብ ኩሉ ሰብ ረኣዮ ቅድም መዘምራን ይመርሑ ነበሩ ደድሕሪኦም ሃረምቲ ሙዚቃ ሰዓቡ ከበሮ ዝወቕዓ ዋልድ ከዓ ኣብ ማእከል ነበራ ኣቱም ዓሌት እስራኤል ዝኾንኩም ንእግዚኣብሔር ኣምላኽ ኣብቲ ጉባኤ ህዝቡ ኣመስግንዎ ቅድም ቢንያም እቲ ምንኣስ ኩሎም ድሓር መሳፍንቲ ይሁዳን ጭፍሮኦምን ድሓር ከዓ መሳፍንቲ ዛብሎንን መሳፍንቲ ንፍታሌምን ነበሩ ኦ ኣምላኽ ሓይልኻ ግለጽ ነቲ ንዓና ዘድሓንካሉ ሓይልኻ ግለጾ ስለቲ ኣብ ኢየሩሳሌም ዘሎ ቤት መቕደስካ ነገስታት ውህበት ከምጽልካ እዮም ንግብፂ ነታ ኣብ ሰልሰላ እትርከብ ኣራዊት ገስጻ ነቶም ከም ጓሳን ኣብዑርን ምሩኻትን ዝኾኑ ኣሕዛብ ገስጾም ከም ዝሰግዱልካን ወርቆም ከም ዝውፊልካን ግበሮም ነቶም ብውግእ ዝሕጐሱ ኣሕዛብ ፋሕ ኣብሎም መሳፍንቲ ካብ ግብፂ ክመጹ እዮም ኢትዮጵያ ከዓ ኣእዳዋ ናብ ኣምላኽ ዘርጊሓ ክትጽልእ እያ ኣቱም መንግስትታት ምድሪ ኩልኹም ንኣምላኽ ዘምሩ ንእግዚኣብሔር ናይ ምስጋና መዝሙር ዘምሩ ነቲ ብሰማይ ብዘለዓለማዊ ሰማይ ዝኸይድ ኣምላኽ ዘምሩሉ እንሆ ንሱ ንድምፁ ነቲ ብርቱዕ ድምፁ የስምዕ ኣሎ ኣምላኽ ሓያል ከም ዝኾነ ተኣመኑ ግርምኡ ኣብ ልዕሊ እስራኤል ሓይሉ ኣብ ሰማያት እዩ ኣምላኽ ካብ መቕደሱ ክወፅእ ከሎ ዘፍርህ እዩ ንሱ ኣምላኽ እስራኤል እዩ ንህዝቡ ሓይልን ስልጣንን ይህብ እግዚአብሔር ይመስገን አሜን መዝሙር 69 ኣምላኽ ምእንቲ ኸልወካ ዝቕርብ ጸሎት ማያት ክሳዕ ክሳደይ በጽሑ እሞ ኦ ኣምላኽ ኣድሕነኒ ናብቲ መርገጽ ዘይብሉ ዓሚቕ ሰልሚ ሰጥም ኣለኹ ኣብ ዓሚቕ ማያት ኣተኹ ማዕበላት ከዓ የጥሕለኒ ኣሎ ሓገዝ ደልየ ብምእዋየይ ደኸምኩ ጎረረይ ነቐጸ ይመጸኒ ደኾን ኢለ ንዓኻ ንኣምላኸይ ከም ማዕዱ ዕንተይ ፈዘዛ በኸንቱ ጸልኡኒ ካብ ጸጉር ርእሰይ በዝሑ ጸላእተይ ብሓሶት የካፍኡኒ ክቐትሉኒ ዝደልዩ ሓያላት እዮም ኣረ ዘይከተልክዎ ክመልስ እኳ ግዲ ኾነኒ ኦ ኣምላኽ ንስኻ እሽነተይ ትፈልጥ ኢኻ በደለይ እውን ካባይ ኣይትሓባእን ወእግዚኣብሔር ጐይታ ሰራዊት እቶም ዝጽበዩኻ ብኣይ ኣይሕፈሩ ኣንታ ኣምላኽ እስራኤል እቶም ዘምልኹኻ ብኣይ ኣይነውሩ ምእንታኻ ጽረፍ ኣለኹ ነውሪ ድማ ኣጐልቢብኒ ኣሎ ንሕዋተይ ጓና ንስድራይ እውን ጋሻ ኾንኩ ንቤትካ ዘሎኒ መንፈሳዊ ቅንኢ ከም ሓዊ የንድደኒ ኣሎ ጸርፍቶም ዝጸርፉኻ እውን ኣባይ ወደቐ እናበኸኹ ነፍሰይ ብጾም ኣሕሰምክዋ ሰባት እውን ጸረፉኒ ክዳን ሓዘን ለበስኩ ሰባት ድማ መመሰል ገበሩኒ ኣብ ፈቕድኡ ዘለዉ ብኣይ ይዛረቡ ሰኽራማትን ብኣይ ይጭፍሩ ኣነ ግና እግዚአብሔር ናባኻ ይጸልይ ኣለኹ ኦ ኣምላኽ በታ ንስኻ ዝሓረኻያ እዋን መልሰለይ ከም በዝሕ ምሕረትካ መልሰለይ ከም ተስፋ ቃላትካ እተደሕነኒ ንስኻ ኢኻ እሞ መልሰለይ ከይሰጥምሲ ካብ ሰልሚ ኣውፃኒ ካብ ጸላእተይን ካብ ዓሚቕ ማያትን ኣናግፈኒ ማዕበላት ማይ ከየጥሕለኒ ማዕሙቕ ድማ ከይውሕጠኒ ኣብ መቓብር እውን ተቐቢረ ከይተርፍ ኣድሕነኒ ጐይታዬ ምሕረትካ ሰናኢ እሞ መልሰለይ ከም ዕብየት ርህራሄኻ ናባይ ተመለስ ወእግዚአብሔር ካብ ግልያኻ ኣይትተሓባእ ጸቢቡኒ ኣሎ እሞ ሕጂ መልሰለይ ናባይ ንዓሞ ኣድሕነኒ ካብ ኢድ ጸላእተይ ኣናግፈኒ ንስኻ ክንደይ ከም ዝተጻረፍኩን ከም ዝተነወርኩን እሞ ከም ዝሓፈርኩን ትፈልጥ ኢኻ ኩሎም ተጻረርተይ ኣብ ቅድሚኻ ኣለዉ ብጸርፊ ልበይ ተሰብረ ኣነ ኸዓ ተስፋ ቈረጽኩ ዝድንግጸለይ ሰብ
ተጸበኹ ግና ሓደ እኳ ኣይነበረን ዘጸናንዑኒ ደልየውን ሰኣንኩ ኣብ መብልዒ ሓሞት ገበሩ ኣብ መብልዕየይ ሓሞት ገበሩ ምስ ጸማእኩን መጺጽ ኣስተዩኒ እቲ ኣብ ቅድሚኦም ዝተቐረበ መኣዲ መፈንጠራ ይኹኖም እቲ ብበዓል ዘዳለውዎ ምሳሕውን መጻወድያ ይኹኖም ንሳቶም ከይርእዩ ኣዕንቶም ይዑራ ሓቋቆምን ኩሉ ግዜ ድኹም ይኹን መዓትካ ኣፍስሰሎም ረስን ቁጥዓኻውን የርክቦም መሕደሪኦም ይዕኖ ኣብ ድንኳናቶም ዝነብር ሓደ እኳ ኣይረኸብ ነቶም ንስኻ ዝቐጻዕካዮም ይሰጉዎም ብዛዕባ ቃንዛቶም ንስኻ ዝወጋእካዮም የዘንትዎ ኣለዉ ብኩሉ ዝገበርዎ ሓጢኣት ፍረዶም ናብ ጽድቅኻ ኣይእተዉ ካብ መጽሓፍ ሕይወት ይደምሰሱ ምስ ጻድቃን ድማ ኣይጻሕፉ ኣነ መግዱርየ ተስፋ ኸዓ ቈሪጸ ኣለኹ ኦ ኣምላኽ ኣልዕለኒ ኣድሕነኒ ንኣምላኽ በመዝሙር ከመስጉነ እየ ብምምሳው ከዓ ንዕቤቱ ኸዘንቱ እየ እዚ ንእግዚኣብሔር ዝራብዕ ካብ ምስዋዕ ቀርንን ጽፍርን ዘለዎ ተፍንቲ ካብ ምስዋዕ ዝበለጸ ባህ ከብሎ እዩ ንትሑታት ነዝሪኦም ክሕጐሱ እዮም እቶም ንኣምላኽ ዘምልኽዎ ከዓ ይጸናንዑ እግዚአብሔር ንድኻታት ይሰምዖም ነቶም ኣብ ቤት ማእሰርቲ ዘለዉ ህዝቡ ኣይርስዖምን እዩ ሰማይን ምድርን ባሕርን ኣብኡ ዝወሳወስ ኩሉን ንእግዚአብሔር ኣመስግንዎ ኣምላኽ ንኢየሩሳሌም ከድሕና እዩ ንኸተማታት ይሁዳ እውን ካህንጸን እዩ እቶም ህዝቡ ኣብአን ክነብሩ እዮም ነታ ምድሪ እውን ክርስተይዋ እዮም ዘርኢ ባሮቱ ክወርስዋ እዮም እቶም ዘፍቅርዎ ከዓ ኣብኣ ክነብሩ እዮም አሜን መዝሙር 70 እግዚአብሔር ምንቲ ክረድአካ ዝጸለ ጸሎት ኦ ኣምላኽ ኣናግፈኒ ኦ እግዚአብሔር ሕጂ ርድአኒ እቶም ክቐትሉኒ ዝደልዩ ይሰዓሩን ይሕፈሩን እቶም ብጸበባይ ዝሕጐሱ ንድሕሪት ይመለሱን ይነውሩን እቶም እንቋዕ እናበሉ ዘባጭውለይ ነዊሮም ንድሕሪት ይመለሱ እቶም ዘምልኹኻ ኩሎም ባኣኻ ባህ ይበሎምን ይተሓጐሱን እቶም ስለ ዘድሓንካዮም ዘመስጉንኻ ከዓ ኩሉ ግዜ ኣየ ኣምላኽ ክንደይ ዓብዪ እዩ ይበሉ ኣነ ግና መስኪንን ድኻን እየ ኦ ኣምላኽ ሕጂ ናባይ ንዓ ኦ እግዚአብሔር ረዳእየይን መናገፍየይን ንስኻ ኢኻ እሞ ኣይትደንጉይ መዝሙር 71 ጸሎት ሓደ ኣረጊት ሰብ ኦ እግዚአብሔር ኣባኻ ይውከል ኣለኹ ከቶ ኣይትሕፍረኒ ንስኻ ጻድቕ ስለ ዝኾንካ ረዳእንን ኣናግፈንን ስምዓኒ እሞ ኣድሕነኒ ኩሉ ግዜ ሃዲመ ዝዕቆበሉ ከውሒ ኩነኒ ከውሒን እምባይን ንስኻ ኢኻ እሞ ክድሕን ኣዝዝ ኦ ኣምላኸይ ካብ ኢድ ዓማፅን ገፋዕን ኣናግፈኒ ኦ እግዚአብሔር ኣምላኽ ካብ ንእስነተይ ጀሚርካ ተስፋይን እምነተይን ንስኻ ኢኻ ሙሉእ ህይወተይ በኣኻ ተደገፍኩ ካብታ ዝተወለድ ኩላ መዓልቲ ጀሚርካ ዝሓለኻኒ ንስኻ ኢኻ ኣነ ኩሉ ግዜ ከመስግነካ እየ ንስኻ ብርቱዕ መዕቆቢ ስለ ዝኾንካኒ ንብዙሓት መስተንከሪ ኮንክዎም ኣነ ሙሉእ መዓልቲ የመስግነካ ብዛዕባ ክብርኻ ከዓ እነግር ኣለኹ ብግዜ እርግና ኣይትሕደገኒ ሓይለይ ክውዳእ ከሎ ኣይትሕደገኒ ጸላእተይ ብዛዕባ ይዛረቡ ክቐትሉኒ ከዓ ሓቢሮም ይማኸሩ ኣለዉ ኣምላኽ ሓዲግዎ መናገፊ የብሉን ስለዚ ጐይኹም ሓዝዎ ይብሉ ኣለዉ ኦ ኣምላኽ ካባይ ኣይትርሓቕ ኦ ኣምላኸይ ቀልጢፍካ ረድአኒ እቶም ዝጻረሩኒ ይሕፈሩን ይጥፍኡን እቶም ክጐድኡኒ ዝደልዩውን ነውርን ሓሳርን ይከደኑ ኣነ ግና ኩሉ ግዜ ተስፋይ ኣባኻ ክገብር እየ ኩሉ ግዜ ከመስግነካ እየ ሽሕ እኳ ምስቲ ውዓሉ እንተጸገመኒ ሰናይ ምዃንካ ክነግር እየ ብዛዕባ ምድሓንካ ከዓ ኩሉ ግዜ ክዛረብ እየ ኦ እግዚአብሔር ኣምላኸይ ብሓይልኻ ክኸይድ እየ ጽድቅኻ
صدق خاطراي كزنتو وأملاخ كابن سنة جميركا مهركاني كسعجون تأمراتكا كأوج يأوج اللخو نزو ولدو زي حيلخا نتزمت سو ولدون سلطانكا كسعزب السرمسي وأملاخ مس أركو مس سيبكون أكوا أتحدغني او أملاخ صدقها كسع سماي بتصه عبيت قبرتات قبركا وأملاخ مني معراريكا بزح ጭንቀትን መከራን አርአኻኒ ግናኸ መሊስካ ህይወት ክትበኒ ኢኻ ካብ መቃብሩን ከተድሕነኒ ኢኻ መሊስካ ከተዕብየኒ ኢኻ ኣዚኻውን ከተጸናንዓኒ ኢኻ ወአምላኽ ወምን ስለ ዝኾንካ በወገና ከመስግነካ አንታ ናይ እስራኤል ቅዱስ በመሰንቆ ክዝምረልካ ከመስግነካ ከለኹ እልል ክብል ስለ ዘድሓንካኒ ከዓ ብምሉእ ሓይለይ ክዝምረልካ እቶም ክጎድኡኒ ዝደልዩ ሓፊሮምን ነዊሮምን እዮም እሞ ኣነ ሙሉእ መዓልቲ ብዛዕባ ጽድቅኻ ክዛረብ ኣሜን ሮምኡ እምባታት ነቲ ህዝቢ ሃብቲ የምጽኡሉ ኮረቤት ከዓ ጽድቂ የምጽኡሉ እቲ ንጉስ ነቶም ጥቕዓት ይበይነሎም ንድኻታት ይርዳእዮም ንጨቆንቶም ይዳዕምኮም ህዝብኻ ወርሕን ፀሓይን ክሳዕ ዘለዋ ንውልድ ወለዶ የምልኹኻ እቲ ንጉስ ከም ዝናብ ኣብ ሸኻ ከምቲ ንምድሪ ዘጥልላ ጥሚቕ ኮይኑ ይውረድ ብዘመኑ ጽድቂ ይዓንብብ ወርሒ ክሳዕ ዘላ ከዓ ብዝሒ ሃብቲ ይሃልዎ ግዛእቱ ካብ ባሕሪ ክሳብ ባሕሪ ካብ ሩባ ኤፍራጥስ ክሳብ ወሰን ምድሪ ክበጽሕ እዩ እቶም ኣብ ምድረ በዳ ዝነብሩ ህዝቢ ኢድ ክነስእሉ ጸላእት ከዓ ሓመድ ክልሕሱ እዮም ነገስታት ተርሴስን ደሴታትን ገጽ በረኸት ከቕርብሉ ነገስታት ሸባን ሳባን ድማ ውህብተታት ከምጽኡሉ እዮም ኩሎም ነገስታት ከዓ ክሰግድሉ ብዘለው ኣሕዛብ ከገልግልዎ እዮም ንሱ ነተናብኡ ዝጠርዕ ድኻን ነተረዳእ ዘይብሉን ንመስኪንን የናግፎም ንመሳኺንን ንድኻታትን ይድንግጸሎም ንድኻታት ከዓ የድሕኖም ካብ ጭቆናን ግፍዕን ይብጀዎም ህይወቶም ኣብ ቅድሚኡ ክቡር እዩ ንጉስ ነዊሕ ዕድመ ሃቦ ካብ ሸባ ወርቂ የምጽኡሉ ኩሉ ግዜ ምንቱ ይጸልዩ በረኸት እግዚአብሔር ድማ ኩሉ ሰዓት ምስኡ ይኹን ምድሪ ብእኽሊ ትምላእ ኮረቤት ብዘራእቲ ይከደን كما أوام ليبانوس فريو يبزح كمتي مدري بسعر زملء كتماتات كأه بسبيم لا سمو كل جزء يتذكر زنقو صحيك سعزل لا ينبر بقو كلهم أحزاب يبارخو كلهم أحزاب دما عوت إخاي بلوو እግዚአብሔር أملاخ إسرائيل مسجن نزغلو تأمرات زجبر نسو بينيو كبر سمو نزل عالمي مسكن بزل مدرون بخورة ملاء آمين مزمور 73 قنوع فرد أملاخ بحقي أملاخ إسرائيل نتوم نصوه لبي زلوم سنايئيو أنا جنا تسفع ورزكو أمنتيون كفو كتأف قريبون براء راوة حتى أن مسرعه نعبيات كان أخلهم كما تخلو سقاي باللومن دعياتن سبحتن يوم كم قال سب سقامي باللومن كم قال أود سقاي باللومن سلازي نتعبيد كم سلمات أبكسادم يقبروا نقفع خاء كم كدان يخدنوا كابلبهم كفاءات يجنفل حسابهم كاء تنقل يعلم نخالوت يلاقص لهم كفاءتون يزاروا عبيات يوم نخالوتون كم يجرم كم زت فوقهم يبالحتو زعباتي ياب سماي زلو እግዚአብሔር ክፉ ይዛረቡ ኣብ ምድሪ ከዓ ንሰብ ብትዕቢት ይእዝዙ ስለዚ ህዝቢ ኣምላኽውን ናብኦም ቁሊሕ ይብል ዝበልዎም ኩሉ ከዓ ይሰምዑ ኣምላኽ ኣይፈልጥን እዩ እቲ ልዑል ፍልጠት የብሉን ይብሉ ኣለዉ እነሆ ሓጣን እዚኣቶም እዮም ኩሉ ግዜ ሓያላትን ሃብታማትን ኮይኖም ይነብሩ ኣለዉ እምበኣርሲ أنا بخنتي بنصحنا زنبر زلخو حاتياتون زي جبركو وإግዚአብሔር
ملو معلتي كم زساق جبركاني نجوهون كزعكاني كم كزاربي لي انت زخون سي كاب هزبخا معلخون يره نزي قد لزي ملاش كرخبلو أعميق حسبكو جناخي عزي شجرني شعوان مقدسكا أتوخو نهاتان أمود أتا انتاي كم زرخبون تردأخو برجز عمن دالهات السفرة دو كتب لميخا نقطفاتون كتب دقميخا كم كتبت عيني بعدمو سأنتو بسم بعدون تودقو كم تي نغوزر الساح المخونو نسخا وكزابيهر مسنق حقا تفقو حسابي مسمرري وشتايون مستقوداكو عشخو دنقوركو أبقر ميخا كم انسسا خونكو جناخي أنا كل جزء مساخائي نسخا بيمانتي إيدي حسكاني بمخرخا تمرحني دحارون بخبري كتقبلني إخا أب سماي بجاكها خالية بالليل نعقا مسرخبكو كالأسب أم مدريز دليا بالليل سمنتين أمورين كوا انت مهمني أملاخ نزال عالم حيلي إيو زدلين ننسوت رأيو إنه نتم كاباخا زرحكو خطف إيوم نتم كاباخا زعلو زبلو كتتصنتم إخا نعيقنا نباخا نب أملاخي مقرابي حشني كل تقباركا منتي خزنتوس أباخا أبلع الجزابير تعقيبا يخو آمين مزمور 73 من تهزبي استقبر صلوت او أملاخ سلمنتاين حوارو دربخانا كاندو نموغاس هزبخا كل ساعة كتقطع ميخا نتم كابتنتي زترخايوم على ترستغا كونو استبجخايوم هزبي ذكرهم نتا زحرخايا امباصيون ذكرها بتنا حوارو زفرسعنا حلف صلاتنا نتي ام مقدس زلو كله ابلاش يمو والو تصررتخا ام مقدس بعوت تشدرو كم ملكت عوتم دما علامه قومو كمتم محصه العلم ابر تعدر زقرصو سب يمسلو نتبعن شيتي استسرحه مندق بيت مقدس بمحصن بمودشان غيرم ادققو نمقدسكا افريسم بحوي انددوا نتا نسخا اتحدر اللابوتا اركسوا فصيمم كطفونا دليو نتنا بتهاجر زنبرا قدسات ابيات ጸሎት انددون قدسات اقحنا كله طفئه كم نبياتون زترفه يلبون كم زيلنا دما كسع معز كم نصنح زفلط يبلنان وأملاخ صلاتنا كسع معز يوم زصرفخا كسع معز يوم كي نسمكا زنعقوو سلامنتاي إدكا تأميركا سقيلكا ترينا إدكا العلكا تفأيوم جناخي وأملاخ كابتنتي نسخا إخا نغسنا بزح جزيه أهدأ كاننا نسخا نبحري بحيلخا مقلكايو أرأس أراويت بحري جفلقكا أرأستي لواويان قتلكا أرأستي ليواتان قطقطكا نتم أم مدربدا زنبرو مغبي كخونا مهبكايوم عين ماياتن منچن أفلفلكا عبيت رباتات أنقصكا معلتن ليتن فتركا ورحن صحين جبركا نمدري وسن جبركا لا حغاين كرمتن فتركا جناخي او እግዚአብሔር صلاتك كم زصرفخا ذكر أملاخ زي بلوم هزبي نسمكا كم زنعقو ذكر نتم ردأي زي بلوم هزبخا نبتم نحسيا زي بلوم صلاتهم أحلفكا أيتهاب نمساقين هزبخا نحوارو أيترسعيوم أبتي زز صلمة وجن مدري عمس يمل اللمو اتي مسانا زاتخايو خيدان أيترسع اتي تقو حافيرو أي ملس مسكين دخان نسمكا يمسجنو وأملاخ تنسى نتي نجركا تخلخللو أملاخ زي بلو هزبي صرف كم زوعلك ذكر قط عدم صلاتخان جدرتا علو تخانا يترسع آمين مزمور 75 اتي فرار زخنا أملاخ نمسكنك لنا وأملاخ نمسكنك لنا كندي عبي خمزخن كان أوج نتزجبر كايو تأمراتو نزنت لنا أملاخ
معلت فردي مديبا اللهو كنع كفرد يه مدرن أبا زنبرو كلهم فترتات انت انقطقطو أنا نعنو دا خصنو ايه نتم دفارات أي تدفرو نتم كفاءت كأ رأسكم أي تلعلو بالكوم هو رأسهم كالعلو كسادم كيتررو نجر كوم بله فردي كم مبرع وي كم معراب كاب سمين وي كاب دبوب أيكونن زمتس فرادس أملاخيو نزي يورد نتي لعل يبل إجزابيهر عفر فرزبل استحواوسه ويني قطعة زملئه سواء حيزو الله نسو يخعوه كلهم حتى أن مدري كأ يستيوه نحتلو دما يجلطوه أنا جنا زعب أملاخي أقوب نزل عالم كزنتو إيه مزمر مسجناون نزل عالم كزمر اللي إيه نسو نبزل له حيل خفاءة سبات كسور إيو نحيلي صادق أنجنا لعل كبل إيو آمين مزمور 76 زسعر أملاخ إيو أملاخ أبي هودا فلوت إيو أب إسرائيل كأ سمو أبي إيو دنقوانو أبي يروساليم محدوري إيون أب إمباسيون إيو أبو نايك استفلاتان والتان سيفن هو كله أتوار وق صلائي سبابره نسخا كابتي بإنسسا هدن هبتان زغن إمبا أزيخا قرما زملأكا ببرهان تنصبارق أملاخيخا أتم تبعات عساخر زنبورم كله تقفو دك أسمت كأدك أسو حايلو من كألتو من كنت خونه وأملاخي أقوب أفراسن فرسنياتاتن بتقساسكا مويتو مدقو نسخاقنا اتفرح أملاخ إخا اتقطع كل خاخي أبقد ميخا من دو كبلي خل فردخا كاب سماي أسمعكا نسخا نقولهم تحوتات مدري مأنتي كتدحن نفرد موت تنساكا مدري فرهت سؤون بلد اتنسخا ندك سبات تقطعهم قطعا مسجانا كم سألكا إيو اتم كابوغ استرفو سبكا بعلاتكا كبعليهم نجزابيهر أملاخكم نتي استماس أبعكم لو مبسعا فتسملو أتم قربا بالتهاجرات كلهم نتي زفره أملاخ قص أبرخت أقربلو أتم عبيات مسافنتي يتحتم ننقستات مدرخاء يفرهم مزمور 77 مسألنا اختركب زقبار صالوت لمسأي العلي نب أملاخ قوي لمسأي نب أملاخ العلا له نسوني سمعنيو بمعدت أباي نب جزابيهر صالله ليت بملئتا خاء إلي زرقحيك مهلال حدركو قناخي نفسي بمسألنا عبيت نأملاخ كذكر كله أقزم كستنتن كله خاء منفسي زحل مولو ليتي سلام كيبلكو همز حدر قبرني مزراب كسعزس اندما عزيه تشجركو ناي قدم معلتات ناي تنت عامتات اذكر اللهو بليتي اعميقوي كحسب حدركو السلاسل دما كمزي لي حتتكو እግዚአብሔር ዶ ንዘላለም ይድርብዩ ድሕሪ ደጊምከ ጸጉኡ ዶ ኣይህብንዩ ምሕረቱ ንዘላለም ዶ ተወዲኡ እዩ ተስፉኡ ኸ ንውለዱ ወለዶ ተሪፉ እዩ ኣምላኽሲ ንምሕረቱ ዶ ረሲዕዎ እዩ ንርህራሂኡ ኸ ብኹራ ዶ ዓፂዎ እዩ ሽዑ ኣነ ሓይለት ልዑል ስለ ዝደኸመ ብዙሕ ኣጓሕየኒ ይበልኩ ወእግዚአብሔር ነቲ ዓብዪ ተግባርካ ክዝክር እየ እወ ነቲ ጥንቲ ዝገበርካዮ ተኣምራትካ ክዝክር እየ ንብዘሎ ግብርታትካ ከስተንትኖ ነቲ መስተንክር ዝኾነ ዕዮኻ እውን ክሓስቦ እየ ወኣምላኽ እትገብሮ ዘበለ ኩሉ ቅዱስ እዩ ከማኻ ዝበለ ዓብዪ ኣምላኽ የልቦን ንስኻ ተኣምራት እትገብር ኣምላኽ ኢኻ ንሓይልኻ ኣብ ማእከል ኣሕዛብ ኣፍለጥካዮ ንህዝብኻ ንደቂ ያዕቆብን ንደቂ ዮሴፍን ብሓይልኻ ተበጀኻዮም ወኣምላኽ ማያት ረአዩኻ እሞ ተሸበሩ እወ ማዕሙቕ ባሕሪ ተናወፀ ደመናት ብርቱዕ ማያት ኣፍሰሰ ጠፈር ነጐድጓዱ ኣስምዐ በርቅታትካ እውን ብኩሉ ወገን መሐማሕ በለ ድምፂ ነጐዳታትካ ኣብ ህበቡላ ንፋስ ነበረ ብርሃን መባርቕ ንዓለም ኣብርሀ
مدري تناوصتن أنقطقطتن ببحري حلفكا عبيتي رباطاتون سجيركا خدكا أسركا جنا أيترعين نهزبخا كم مغاسي بموسين آرونن جيركا مرحكا يوم آمين اتزمت ولدو من تغفلتو نتم جنا زي تولد ما من تغمهرو من إيو ساتم كأب وغنم تسفؤم ناب أملاح كغبر يوم نتا أملاح زغبرون أيكرسعون يوم أرت زازاتو كحلو يوم كما بوتاتم هلخنيان علوانيان ولدو كم تم أب امنتم كت إلهم دو زي بلو ناب أملاحون زي تأمنوا ولدو أيكونن يوم نتم كستن فلاتسان استعتقو دك إفريم بمعلتو وقع هاديمم ندحريت تملسو نتي أمنغو أمنغو أملاخن زنبري خيدان أي حلوون بحقو منبر أبيو نقبرتاتون نتي زرعيهم تأمراتون رسعوه زابير أمدر قبتي أمرور صعان أبوتاتهم إنا رأيو تأمرات قبره بحر مقيلو أحلفهم نماي كم كمري أقومو معلت بنمنا ملو ليتون ببرهان حوي مرحم أمدر بدا نخاوح جددو كم كاب عميق بحرون بزح ماي أستيهم عين مايات كاب كوحي أو تسئي نماي دما كم وحيس أو حازو قناخي أمدر بدا نتلعل تهالا لقوو مملي سم دما بدلوو زبها قوو بالعي هابنا نابلو نأملاح كوني إلهم فتنوو نساتهم أملاح دو أمدر بدا ما أدق سرعي خليو إنه نخوحي وقعو ما يفلفله وحيزون وحازه قناخي انجراخ هب نعنا نهزبو سقاق من نبلع كقبر دو يخليو إلهم ما بلع لأملاح ورمرمو زابير زي سميعو تقطعي بوؤو سلازي آمنون أمر حنون سلازي توكلون نهزب إسرائيل بحوي عندهم قطعون أورد اللهم قناخي نسو أبلع لي نسماي تزاربو معتصو كخفتون أززو من تخبلعو من نازن ملهم إخل سمايون هابهم سب انجرام الأخت بليعو مكساب تسقبو مقبي سدد اللهم نفاس مبراء كم زنفس قبره بحيلو نفاس دبو بامسقه أبلع اليوم قشا كم حمد نفرت عوافن كم حصا بحري أزن ملهم أما أكل سفرهم أبزر دنكوانم أورد اللهم اتي استتمنيو سلا زهابهم بلعن عزيم سقبون كم تي استمنيو بلعم كي سقبو جناخ بلعو خلو أملاخ معتو أورد اللهم نتم حيالاتهم قتلهم نتم جغان أمون أودقهم مسنايزي كل من مليس بدلو تأمراتون انتقبري أي أمنوون سلازي نمعلتاتهم بخنتو أحلفن بدنقد كم زمتون قبرهم كابهم قلي مستقتلهم እቶም ዝተረፉ ናብኡ ይምለሱ ነበሩ ተጣይሰም ድማ ብልቢ ናብኡ ይጽልዩ ነበሩ ኣምላኽሲ ከውሖም እትልዑል ኣምላኽ እውን ተወጃዊኦም ምዃኑ ዘከሩ በኣፎም የቀባጥርሉ ሓስዮም ከዓ ይዛረብዎ ነበሩ ኣብ ቅድሚኡ ቁንዓት ኣይነበሩን ነቲ ምስኡ ዝኣተውዎ ኺዳን እውን እሙናት ኮይኖም ኣይሓለውዎን ኣምላኽ ግና ንህዝቡ መሓሮም ኣበስኦም ሓደገሎም ኣየጥፍኦምን ንኽርኡ ብዙሕ ግዜ መለሶ نخلو قطعو دما أيدرغوحون موت مخانم كم نفاس حلفت مخانم زكري أم مدربدا بزوح ساعة تسعررو أبرخاون أقوهيو مملي سمنا أملاخ فتنوو نتينا إسرائيل قدس دما أقطعو نتعبي حيلون نتاهنا أتم كاب تسعراري زتبجو الله معلتن رسعوا نتي أم مدرقبسي أم مرور صعان زغبرو تأمرتن تأمراتن أيذكرون ግብፃውያን ዝሰትይዎ ምእንቲ ክስእኑስ ንሩባታቶም ንውሓይ ዝማዮምን ናብ ደም ለወጠው ዝበልዕዎም ተናኸስቲ ጽንጽያን ዘጥፍእዎም ቁረባዕትን ሰደደሎም ብቋሊኦም ንቋቆይጣ ፍረዕዮም ከዓ ነንበጣ ሃቦ ንወይኖም ብበረድ ንዳዕሮም ከዓ በሳሓይታ ጥፍኦ ከብቶም ንበረድ መጓሲኦም ከዓ ንመባረቕ ኣሕሊፉ ሃበን ናይ ጥፋኣት ልኡኻት ገይሩ ሓዊ ኹራኡ ቁጣዕን ሓርቆትን ጸበባን ኣውደቐሎም ንኽርኡ ፈኒ ገደፎ ንነፍሶም እውን ካብ ሞት ኣይንሓፋን ፌራ ሰዲዱ ኣጥፍኦም
نبزلو بخري قبصي قتله نتوم ناي مجمرت حيلي فرزخونو أبدو كوانات كام قتلهم نهزبقنا كما باقي عوفرهم أبرخاون كم مواسع مرحوم بدحان مرحوم ساتم كأ أيفرهن نسألاتهم قنا بحري دفنهم نبتا قدست هاجر أتوم نبتا بحيلو زتريا مدري خبسا أبصحهم حزب إسرائيل كم أخلو نهزاب كاب قدميهم سقوقهم نتا مدري خاء ندك إسرائيل أما صحهم نأبايت أحزاب كأ نهزبهابهم قناخي نتلعو الأملاخ فتنون تسعررون نتأزازون أي حلون كما بوتاتهم علون تألومون كم استبلاشوه كاستقونو بتي نتاوت السجدلو كربت أقريوه نستوقري مسلتات بمملخمون أغنقوه أملاخ دن ما نزل سميع تقطعه نإسرائيلاويان فتسي مدربيهم نتا أبسيلو أما أكل تخيلو وازن بري محدرو حدقا التي نحيلون كبرون ملكت زخونة هابوت نابيد سألعي يحليف هابو نتمرستو زخون هزبو تقطعهم بسيفي كم زمتون قبرهم أقبازهم أوق أمتو أوالدهم كأز مرعون سأنا كهناتهم بسيف ودقو مبلتاتهم كي بخيالهم تخلكلا شو أكزابير كمتي كابرك أسوزة تنسأب تنسأه كمتي نبيت ستيو زي جدر جغنا خوينو تنسأه نسألاتو هادي ممن دحريت كسعز ملسو سعرهم نحوار خاء تنويرهم كمسترفو قبرهم ندك يوسيف دربيهم ننقد إفريمون أي حريون ننقد يهودا نتازف كرا أنباس يونغنا حريا أبو نبيت مقدسو كمتي ناي سماي بيتو غيرو سرحا كمتانا حوارو زيت الناوز مدر غيرو خاء أطنعو حنسا نداوي تباريو حريو كابقس نتاباقي وسدو نتم رشتو زخونو هزبي إسرائيل نقوس نتم هزبو زخونو دقي عقب كأقواسا من تخغور خاب مقساي أباقي عمسو داويت كأبقن عنا قواسيهم بتباب دما مرحوم مزمور 79 صلوت مئنتي دحنت هاجر وأملاخ أحزاب نتارستخا زخونت مدري ورروا نقدست مقدسكار كسوا نيرساليم عناه قبروا نري سابارت كان عواف سماي نسقات أدقانكا نأراويت مرر هبوهم دمم أبزري أيرساليم كم ما يفسسوا زغبرمون أرخبون نقربابتنا نوري نتم أبزريانا زلو كأ مسحق يومن ملاقز يومن كنا وكزابيهر كسعم عزيخات تخريلنا كناتكا كم حوز نددك كسعم عزيو نقطعها نابتم زي فلتخا أحزاب نابتم بسمكا زي مهللو منقستات كعوو كمين هزوخا ندكي عقب قتلموم نتا محلري خازخونة هاجرون أعني موائيم ببدل أبوتاتنا أيتقطعنا قلتفكا محرت قبرلنا كما يتسفع وريتنا لنا وأملاخ مدحنا من تخبري سمكا ردعنا من تسمكا إلكا خاقنا قفنا حتياتنا ونقرب لنا سلمنتايكا أحزاب أبيالو أملاخكم زبلنا أننا يتزفسسوا دنباروتكا نهزاب أبقرميخا قصعيهم من عقتهم أسرات نابقرميخا يبصح نتهم نموت استفردو بتعبي حيلخا أدحنهم وغزابيهر نزم قربابتنا زغنا هاجرات سلتي زصرفو خاصرفي شوعت إدجر كامل سلن شو نحنا حزبخان أباقع مقاسخان زغنا نزل عالم كان مسكنكا نولد ولدو مسكنها كان ورئنا آمين مزمور 8 صلوت منتي محداس هاجر وغاسا إسرائيل تنبلنا أنت نهزبخا ندك يسوف كم موغاسة مرحنا أتا أبلعلي كربيل التقمت أبقدمي نقرات إفريم بنيامن مناسين برهيكا تقلت حيل غار إينا نمدحناون نعا وأملاخ حد شي وتهابنا كندحن دما قد كابرهلنا وغزابيهر أملاخ سراويت كسع معزيخات تخري صلوت زبخاخي زي تسمع نجيران بعت أبلعكنا بمسفر كأ نبعت استخنا قربابتنا زخونا هاجرات كم زي حقنا قبركا صلاتنا ون يلا قصلنا له او أملاخ سراويت حد شي وتهابنا كندحن دما قد كابرهلنا
ተኽል ወይኒ ካብ ግብጺ ኣምጻእካ ኣሕዛብ ሰጉይካ ድማ ኣብ ምድሮም ተኸልካያ ጸሪካ ኸዓ ቦታ ዳለኻላ ሱር ሰደደት ምድሩውን መለአት ኣኽራን ብጽላላ ተኸድኑ ጨናፍራ ድማ ንዓበይቲ ጽሕድታት ኣጽለለሎም ጨናፍራ ክሳዕ ማእከላይ ባሕሪ ውልዶታታ ኸዓ ክሳዕ ፈለግ ኤፍራጥስ ዘርግሐት ስለምንታይ ከኢኻ ሓጹር ዘፍረስካ ኖ ሕጂ ኩሎም ሓለፍቲ መንገዲ ይቕንጥብዋ ኣለዉ ናይ ዱር መፍለስ ኣብኣ ኾይኑ ይፍልስ እንስሳ መረሩን ይጓሲዋ ኣለዉ ኦ ኣምላኽ ሰራዊት ናባና ተመለስ ካብ ሰማይ አንቆልቁልካ ረአየና ንዓ ንህዝብኻ ኣድሕነና ንዓ ነዛ ብየማኒት ኢድካ ዝተኸልካያ ተኽል ወይኒ ነዛ ንዓኻ ኢልካ ደልዲልካ ከም እትበቁል ዝገበርካያ ንእሽተይ ተኽል ወይኒ ኣድሕና ጸላእትና ብሓዊ አንደድዋ ቆረጽዋ ብቁጥዓ ጠምቶም ከምኡ ኸዓ ኣጥፋእዮም ነቲ ዝሓረኻዮ ሰብ ኣዕቁቦን ሓልዎን ነቲ ንዓኻ ክኾነካ ዘደልደልካዮ ወዲ ሰብ ሓልዎ ሽዑ ካባኻ ክንርሕቕን ኢና ብህይወት አንብረና ንሕና እውን ከነመስግነካ ኢና ወእግዚአብሔር ኣምላኽ ሰራዊት ሓድሽ ህይወት ሃበና ክንድሕን ድማ ገጽካ ብርሃልና አሜን መዝሙር 81 በበዓል ዝዝውተር መዝሙር ንኣምላኽ ነቲ ኃይልና እልል በልሉ ንኣምላኽ ያዕቆብ ዓዊልኩም ኣመስግንዎ መዝሙር ኣልዕሉ ከበሮ ህረሙ ጥዑም ዝደሃዩ በገናን መሰንቆን ህረሙ በዓል እሞ መለኸት ንፍሑ ብሰርቂ ወርሕን ወርሒ ምስ መልአትን መለኸት ንፍሑ እዚ ኣብ እስራኤል ሕጊ እዩ ኣምላኽ ያዕቆብ ዝኣዘዞ ስርዓት እዩ እዚ ንምድሪ ግብጺ ክወቕዓ ከሎ ንህዝቢ እስራኤል ዝሃቦም ምልክት እዩ ከምዚ ዝስዕብ ዝብል ዘይፈልጦ ቋንቋ ሰማዕ ኣለኹ ጾር ካብ ምስካም ኣድሓንክኹም ነቲ ተሰኪምኩምዎ ዝነበርኩም ጾር ጡብ ከም እትድርብዩ ገበርኩኹም ምስ ጸበበኩም ናባይ ኣወኹም ኣነ እውን ኣናገፍኩኹም ኣብ ነጉዲ ተሰዊረ መለስኩልኩም ኣብ ዓይኒ ማይ መሪባ ተዓዘብኩኹም ኦ ህዝበይ ኣሰማዕልኩም ኣለኹም ስምዑኒ ኦ እስራኤል ኣየ እንተ ትሰምዑኒ ካልእ ኣምላኽ ኣብ ማእከልኩም ኣይሃሉ ንኻልእ ኣምላኽ እውን ኣይትስገዱ ኣነ እግዚኣብሔር እቲ ካብ ምድሪ ግብጺ ዘውጻእኩኹም ኣምላኽ እየ ኣፍኩም ሓሓብሉ ኣነ እውን ክመልኦ እየ ህዝበይ ግና ኣይሰምዑንን እስራኤል ድማ ኣይተኣዘዙንን ስለዚ ዝደለይዎ ክገብሩስ ኣብ ትሪ ልቦም ሓደክዎም ኣየ ህዝበይ እንተዝሰምዑኒ እስራኤል እንተዝእዘዙኒ ንጸላቶም ቀልጢፈ መዋረድክዎም ንተጻረርቶም መጥፋእክዎም ነይረ እቶም ጸልኡኒ ብፍርሂ ክሰግዱለይ እዮም ቅጽዓቶም ከዓ ንዘለዓለም ክጸንዕ እዩ ንህዝበይ ግና ስብሒ ስርናይ ከብልዓኩም እየ ማዕር ጥርቀ ከዓ ከጽግበኩም እየ አሜን መዝሙር 82 ንኹሉ ዝገዛእ ኣምላኽ እዩ ኣምላኽ ኣብቲ ሰማያዊ ጉባኤ ልዕል ኢሉ ይቕመጥ ኣብ ጉባኤ ኣማልኽቲ ድማ ፍርዱ ይህብ ክሳብ መዓዚኹም ቄና ንፍርዲ እትፈርዱ ንገጽ ሓጣኣን ርኢኹም ከዓ እተዳሉ ንድኻን ዘኽታምን በይኑሎም ንጭንቁን መስኪንን ፍትሒ ኣውፅኡሎም ንድኻን መስኪንን ኣናግፍዎም ካብ ኣዳው ሓጣኣን ኣድሕንዎም ዘየስተውዕሉ ደናቑር ኢኹም ኣብ ጸልማት ኢኹም እትነብሩ ዘለኹም ፍትሕውን ካብ ዓለም ጠፍአት ኣነስ ኣማልኽቲ ኢኹም ኩልኹም ውልድቲ ልዑል ኢኹም ግናኸ ከም ሰብ ክትመቱ ከም ሓደ ካብቶም መሳፍንቲ እውን ክትወድቂ ኢኹም በልኩ ንዓ ወኣምላኽ ኩሎም ኣሕዛብ ናትካ እዮም እሞ ንዓ ንኹሉ ዓለም ግዛእያ ኣሜን መዝሙር 83 ጸላእቲ እስራኤል ምእንቲ ክሰዓሩ ዝቐረበ ጸሎት ኦ ኣምላኽ ስቓይ ትበል ኦ ኣምላኽ ከም ዓባስ ኣይትኹን ኣይተስቅጥ እንሆ ጸላእትኻ የውክዑ ዝጸልእኻ እውን ይዓልዎ ኣለዉ ንህዝብኻ ተንኰል ይፍሕስሎም ነቶም እትሕልዎም ድማ ኣብ ልዕሊኦም ይማኽሩሎም ኣለዉ ስም ህዝቢ እስራኤል ደጊም ከይዝከርሲ ንዑ ካብ ሃገሮም ነጽንቶም ይብሉ ኣለዉ ሓቢሮም ይማኸሩ ኣለዉ ኪዳን እውን ይተኣታተውልካ ኣለዉ ንሳቶም ኤዶማውያንን ኢስማኤላውያንን ማእባውያንን ኣጋራውያንን ሰብ ጌባልን ኣሞናውያንን ኣማሊቃውያንን ፍልስጤማውያንን ሰብጢሮስን እዮም ኣሶር ድማ ምስ ደቂ ሎጥ
ምስ ኤደማውያንን ሞዓባውያንን ስለ ዝሓበረ ብርቱዕ ደገፍ ኮይንዎም ኣሎ ከምቲ ንምድያውያን ማለት ንሲሳራን ያቢንን ኣብ ሩባ ቂሶን ዝገበርካዮም ግበሮም ንዓቶም ኣብ ኤንዶር ኣጥፋእካዮም ንምድሪ ኸኣ ድኽዑ ኮንዋ ነታ ኣምላኽ መሕደሪኡ ዝገበራ ምድሪ ንውረሳ ስለ ዝበሉ ንኽቡራቶም ከም ዖሬብን ዜብን ንብዘለዉ መሳፍንቶም ከዓ ከም ዜባን ጻልሙናን ግበሮም ወኣምላኸይ ብህበውላ ከም ዝተበተነ ደሮና ብንፋስ ከም ዝተበተነ ሓሰር ግበሮም ከም ተሓዊ ንዱር ዘንድዶ ሃልሃልታውን ነኽራን ዘቃጽሎ ከምኡ ብህበውላኻ ስጎጎም ብዘራዊትኻ ድማ ኣሸብሮም ኦ እግዚአብሔር ኃይልኻ መታን ክፈልጡስ ነውሪ ክደኖም ንዘለዓለም ይነውሩን ይሸበሩን ይሕፈሩን ይጥፍኡን ንስኻ በይንኻ እግዚአብሔር ከም ዝኾንካ ኣብ ልዕሊ ኩሉ ምድሪ ልዑል ገዛኢ ከም ዝኾንካ ይፍለጡ መዝሙር 84 ናፍቆት ቤት እግዚአብሔር ኦ ኩሉ እትኽእል እግዚአብሔር ንቤት መቅደስካ ኣዝየ ዝፈትዎ ኣብ ኣጸደ መቅደስካ ወእግዚአብሔር ከኣቱ ሃረር ብላለኹ ንቤት መቅደስካ ናፍቆለኹ ንዓኻ ወህያው ኣምላኽ ብኹለንትናይ እልል ክብለልካ እብለልካ ኣለኹ ዕፉኳ ቤት ረኸበት ሎኻኺተውን ገዛ ረኸበት ጨዓዊተን ከዓ ወንጉሰይን ኣምላኸይን ዝኾንካ ኩሉ እትኽእል እግዚአብሔር ኣብ ጥቓ መሰውኢታትካ የንብራ እቶም ኩሉ ግዜ እናወደሱኻ ኣብ ቤትካ ዝነብሩ ኣየኽንደይ ተዓዊቶም ሓይሎም በኣኻ ዝኾነ ብልቦም ንእምባጽዮም ክነግዱ ሃረር ዝብሉ ሰባት ኣየኽንደይ ተዓዊቶም በቲ ለሰብኽያት ዝበሃል ቦታ ክሓልፉ ኣለዉ እቲ ቦታ ዓይኒ ማያት ይኸውን ዝናም ኣዝመራውን ብበረኸት ይመልኦ ሓይሊ ኣብ ልዕሊ ሓይሊ እናወሰኹ ይኸዱ ኣብ እምባጽዮን ኣብ ቅድሚ ኣምላኽ ይቆሙ ኦ ኩሉ እትኽእል እግዚአብሔር ኣምላኽ ጸሎተይ ይስማዕ ኦ ኣምላኽ ያዕቆብ ጽምበል ኣንታ ዋልታ ዝኾንካ ኣምላኽ ረአ ነቲ ዝሓረኻዮ ንጉስ ባርኮ ካብ ሽሕ መዓልቲ ኣብ ካልእ ሓንቲ መዓልቲ ኣብ ቤት መቕደስካ ምውዓል ይሓይሽ ስለዚ ኣባይቲ ሓጣኣን ካብ ምንባርሲ ኣብ ቤት ኣምላኸይ ሓላው ደገ ምዃን ይሕሸኒ እግዚአብሔር ኣምላኽሲ ፀሓይን ዋልታን እዩ እግዚአብሔር ጸጋን ክብርን ይህብ ነቶም ብቕንዕና ዝነብሩ ሰናይ ዘበለ ኣይከልኦምን እዩ ኦ ኩሉ እትኽእል እግዚአብሔር ኣባኻ ዝውከል ሰብ ኣየኽንደይ ተዓዊቱ መዝሙር 85 ምእንቲ ቅሳኔት ሃገር ዝግበር ጸሎት ወእግዚአብሔር ንምድርኻ ምሕረት ገበርካላ ንህዝብኻ ንቤት ያዕቆብ ሃብቶም መለስካሎም ኣበሳ ህዝብኻ ሓደካ ንብዘሎ ሓጢኣቶም ከዓ ይቕረበልካ ንኹሉ መዓትካ ኣርሓቅካዮ ካብ ነድሪ ቁጣዓኻ ተመለስካ ወኣምላኽ ምድሓና ሓድሽ ህይወት ሃበና ንኹራኻውን ካባና ርሕቆ ንዘለዓለም ዶ ክትኩርየልና ኢኻ ኩራኻስ ንውልድ ወለዶ ከተንውሕ ኢኻ ንሕና ህዝብኻ በኣኻ ምእንቲ ክንሕጐስ መሊስካ ህይወት ሃበና ወእግዚአብሔር ምሕረትካ ርኤና ምድሓንካ እውን ሃበና ኣነ ነቲ እግዚአብሔር ኣምላኽ ዝበሎ እሰምዕ ኣለኹ ንሕና ናብቲ መንገዲ ዕሽነት እንተዘይተመሊስና ንሱ ንዓና ንህዝቡ ሰላም ኣተስፊዩና ኣሎ ብሓቂ ኣብ ሃገርና ክብሪ እግዚአብሔር ክሓድር እዩ ምድሓኑ ነቶም ዝፈርህዎ ቀረብኦም እዩ ምሕረትን ሓቅን ተራኸባ ሓቅን ሰላምን ተሰማምዓ ሓቂ ወዲ ሰብ ካብ ምድሪ ክትበቁል እያ ጽድቂ እግዚአብሔር ካብ ሰማይ ክትጥምት እያ እግዚአብሔር ድማ ሰናይ ክህበና እዩ ሃገርና እውን ፍርያታ ክትህብ እያ ጽድቂ ቀቅድሚኡ ክትከይድ እያ መንገዲ ኸኣ ክትጸርገሉ እያ መዝሙር 86 ረድኤትን ምርካብ ዝግበር ጸሎት ወእግዚአብሔር መስኪንን ድኻን እየ እሞ ስምዓኒ መልሲ እውን ሃበኒ በኣኻ እየ ዝእመን እሞ ንህይወተይ ካብ ሞት ሓልዋ ወኣምላኸይ
أباخي أزوكل مو نعين باريا خد حنني ملو معلتي نابخاي أوي اللهم وأملاخي محرني وغزابير صلوتي نابخاي أدرق اللهم نعين باريا خا أحقسني وغزابير حيوان نغريتا دلوني خا نابخا نزأوي كلهم كا بعل عبي محرتي خا قويتاي صلوتي اسمع ندمت مهللاي صنبلو نسخات تملسلي خامو بمعلت صباي كصوعك وغزابير ካብ ኣማልኽቲ ንስኻ ንዓኻ ዝመስል የልቦን ከም ግብረታት ካውን ዝገበረ ኸቶ የልቦን ወእግዚአብሔር ዝፈጠርካዮም ኣሕዛብ ኩሎም መጺኦም ኣብ ቅድሚኻ ክሰግዱ ንስምካ እውን ከኽብሩ እዮም ንስኻ ዓብይን ተኣምራት እትገብርን ኢኻ ኣምላኽሲ ንስኻ ጥራይ ኢኻ ወእግዚአብሔር እቲ ኣነ ክገብሮ እትደልዮ መሃረኒ ኣነ ኸኣ ምን ኮይነ ክእዘዘካ ብምሉእ ልበይ ከገልግለካ መሃረኒ وغزابير أملاخي بملؤ لبي كمسكنك سمكاون زالعالم كخبريه محرتك نعي عبيئيو نعي كا كم مقابر الحنكاني وأملاخ تعبيتني تاتي تنسؤني اللو قفعتي تأكيبهم كقتلوني يدليني اللو نعاقاون كم زي اللخا وصاروخا ويتاي نسخاقنا محرن سقاون نقطع دنقواي بمحرت ملؤ زغنكا من أملاخيخا نباي قلس بلمو محرني نعين باريخا حيلها بني أدحنني كمتي أدي زغلغلتكا أنا ونكا غلغلكا يغلغلكا اللخو وغزابيهر كم التفكرني ملكتها بني سألأتي ريئم من تخافرو رديت كان مسنع كان هابني آمين مزمور 87 أبيت إيروساليمن تسفى أحزابن እግዚአብሔር ንኸተምኡ ኣብቲ ቅዱስ እምባ ሰረታ እግዚአብሔር ካብ ኩሉ ምድሪ እስራኤል ንኢየሩሳሌም ይፍቅራ አንተ ከተማ አምላኽ እቲ እግዚአብሔር ብዛዕባ ዝበሎ ዘደንቕ ነገር ስምዒ ግብፅን ባቢሎንን ካብተን ዝእዘዛና ሃገራት እየን ንህዝቢ ፍልስጤም ጢሮስን ኢትዮጵያን ከኣ ምስቶም ኣብ ኢየሩሳሌም ዝነብሩ ከጽብጽቦም ብዛዕባ እምባ ጽዮን ድማ ኩሎም ኣሕዛብ ኣብኣ ስለዝተወልዱ ኣዴና ጽዮን ኢሎም ክጽውዕዋ እዮም እቲ ልዑልን ባዕሉ ኸጽንዓ እዩ እግዚአብሔር ንህዛብ ክጽሕፎም ከሎ ነፍስ ወከፎም እዚ ሰብዚ ኣብ ጽዮን ተወሊዱ ኢሉ ክጽሕፍ እዩ ብሓጎስ እናዘመሩ ኩሉ በረኸትና ካብ ጽዮን እዩ ዝፍልፍል ክብሉ እዮም መዝሙር 88 ረድኤትን ምርካብ ዝግበር ምህለላ ወእግዚአብሔር أملاخ مدحاني أبقر مخا ليتن معلتن يأوي اللخو صلوتي أبقر مخا يبصح أو يعطي دمها سمع مكرا سلت سقبكو كموت قريب اللخو كمتم كلهم كموتو زقربي كل حيلي كا توديو كمتم نعاخا كمتم نسخا زي تذكرهم كمون زي تحجزهم سبات كونكو كمتم أبقر قوار استقبرو قتلات أما أكل موتات تدربخو أب عمي مقابر أمبركاني أبتي سلقلق زبل عمي غرغاد أمبركاني كنت عخاي خبدن اللو كل معبلات كاون سقطني محزوتي كباي كم زرحقو غبركا بااتم فنفن كم زخون غبركاني تعاصي موصاون سيني اللهو أعينتي بسقاي يسلمت اللوا وغزابيهر كل معلتي نبخاي او ياللهو أداوينا بخازر كحصل اللخو نموتات دو تأمرات تقبر اللوميخا زموتخي تنسيهم دو يمسقون خايم أما قابرك محرتك أبوتات فأتون أمون مخانكا دو ينقريو تأمرات كادو أبسألمات صدق خاون أمدري مرسعي فلتيو أنا قنا قويتاي نبخاي أوي اللخو نقوه خاء صلوتي أربلك اللخو قويتاي سلامنتاي تدربيني سلامنتاي كغص كاتخول لي يالخا كاب نسنتي جميره شجر نبركو بزح غزيونا موت قريب نبركو ازي خاصله زقصعكا ندما تسفاي قرصكو ندري قطعخا يدقسني بتزرع المقصعتخا يطفأنلو نسو من المعلتي كما يخبني بكل وجن كا يعصوني الله نفتاوي عركين كاباي كم زرحقو غبركايوم مساي زلو محزاي صلمات رايو
مزمور 89 أب هاجر مكراخ ورد كله زمر مزمور أو እግዚአብሔር زعبا مرت كان زل عالم كزمري ومن مخان كان ما نولد ولدو كنغري مرت كان زل عالم كم زنبر ومن مخان كم سماي صنيعو هم زنبر فلط مسحوري كيدان اتخو نداويت بارياي كا زرق خان زل عالم كصنع زفان كاو نولد ولدو كهنص إلى محلكو بلكا وእግዚአብሔር سماياتتي زغبركايو تأمرات كمسغنو يم بحبر قدسان كا امون مخانكا كنغرو يم وእግዚአብሔር اب سماي مسخا زمعرار يلبون ابتم اب سماي زلو ياويان داخا زمسل يلبون اب سماي كاب زلو غباء قدسان ازيخا تفرح كابتم اب زريخا زلو كلاتهم ازيخا زخبركا املاخيخا او كله تخل እግዚአብሔር كما خازبل حيال يلبون وእግዚአብሔር نسخا بكل ነገር امونيخا تبرتع بحري نسخا تغزኦ معبلاتو انت تنسى دما نسخا تهدؤ نتي رعاب زبل اراويت بحري وغيكا قتلكايو بحيل قلصمكاون نصلاتخا بتنكايوم سمياتناتكايو مدروناتكايا نعلم بملئتا نسخا فطركايا نسمين ندون نسخا فطركايو امبا تابورن هرمونن بسمكا لليبلو حيال قلصم اللوكا إدكا برتعتي يماني تخلعلتيا مسارت زفانكا صدقن كنعنانيو محرت كان امن مخان كان اب كل غبرتاتكا يغلص اتي اللتا زفلط حزبي وእግዚአብሔር تنسخا نابرها كالو زنبر حزبي عوتيو بسم كامل معلتي حغوس صادق سلازخونكا دما يمسغنوخا عبيتي عوتات تهبنا نسخا ايخا بمغوسكا لعل كتبلنا ايخا وእግዚአብሔር نتيز كلا خللنا نسخا مرصكايو وقدوس እግዚአብሔር وقدوس أملاك إسرائيل ننقصنا نسخاب كنا እግዚአብሔር نداويت زهابو تسفا بتزمنتي برأيين قدسكا خمزيلكا تزاربكايوم نجيغنا حيل هبيو اللهو نتخاب هزبي زحارخوو زفان هبيو اللهو نداويت بارياي رخيبيو بقدس زيتيك أبي أيو حيلي كل جزية مسؤوك خونيو كالسمي كا كبرتعيو صلاعي يكسعرنيو عما صدما ايكچقونن ايو نصلاتو اب قدميو كقطقطوم نتم زصلو زبلون كقتلوم ايه كفقرون من كخونن ايه بسميون كل ساعه عوت ايو نمنغستو كام اكلاي بحري كساب فلق افراطس كفصفحو ايه نسو ابوي املاخي كوح مدحني نسخايخا كبلنيو انون بخري كغبرو ايه نسو كاب نغستات العل زبله كخونيو نتي زتسفخو محرت نزل عالم كحلولو ايه كيدانيون كصنعلو ايه كاب زرؤو نزل عالم كنغس ايه نمنغستون كم عدمه سماي كغبرو ايه دقو حجي انت حدغو كم تزازاتي انت زينبرو سرعتي انت افرسو تزازاتيون انت زي حلو شعو سلاز ابسو بشابوت سلاز بدلون بمغرفتي كقصعميه جناخي نداويت فقري ايغدفون اتزهبكو تسفاون ايطلمون ايه نتمسؤو زاتخو خيدان ايفرسون نتيز تزاربكو دما اي يلوطني انت نجر بقدسنا يمحيله ايه نداويت بحسوت ايزاربوني زرؤو نزل عالم زفانون كم صحي ابقلمي كغبر ايه كم ورحي كم تاب سماي زلا امنت مسكر نزل عالم صنيعو كنبريو نغوس سلسته سعره استغبر ملقس مسخاغنا نتزحرخاي نغوس تقطعكايو دربخايون نعكايون كيدان باريخا افريسكا نزودو امدري اركسكايو بزلو مكابياتات كتمو افرسكا عردتاتو خا اعنوخا كلهم حالفت منقدي بزبزوو كلهم غربابتو دما لاغصلو نحيلي مصاررتو ابرتعكايو نكلهم صلاتو حغوسكايوم وي نسحلت سيفو اقدم كايو اوغون كم زسعر غبر كايو نبتر منغستو احد كايو نزفانون نمدر درب كايو بسئنتو خلو اركايو بنئسنتو خلو اركايو بنوري اقول باب كايو
ምእንቲ ድሕነት ዝግበር ጸሎት ወእግዚአብሔር ንዘለዓለም ዲኻ ፈጺምካ እትኽወል ነድርኻኸ ክሳዕ መዓዝ እዩ ከም ሓዊ ዝነድድ ህይወተይ ክንደይ ሓጻር ምዃና ዘክር ኩሎም ደቂ ሰብ መወቲ ጌርካ ከም ዝፈጠርካዮም ዘክር ሞት ከይረኣየ ብህይወት ዝነብር ንነፍሱስ ካብ መቃብር ዘናግፍ ሰብ መን እዩ ወጎይታይ እቲ ብእምነት ንዳዊት ዝመሓልካሉ ናይ ቀደም ምሕረትካ ኣበይ ኣሎ ወጎይታይ ነቲ ኣንባሪኻ ዝጸረፎ ዘለኹ ዘክር ነቲ ካብ ኩሎም ኣሕዛብ ዝቕበሎ ዘለኹ ጸርፊ ዘክር ወጎይታይ ጸላእትኻ ነቲ ዝሓረኻየ ንጉስ ይጸርፍዎ ኣለዉ ኣብ ዝኸዶ ዘበለ ይጸርፍዎ ኣለዉ እግዚአብሔር ንዘለዓለም ዓለም ይመስገን አሜን መዝሙር 9 ባህሪ እግዚአብሔርን ሰብን ጎይታዬ ካብ ወለዶን ወለዶ መዕቆብ ይኾንካና ኣኽራን ከይፈጠርካ ምድርን ዓለምን ከይፈጠርካ ረንስኻስ ካብ ዘለዓለም ንዘለዓለም ኣምላኽ ኢኻ ኣቱም ደቂ ሰብ ተመለሱ እናበልካ ንሰብ ናብ መሬት ትመልሶለኻ 1000 ዓመት ኣብ ቅድሜኻ ከም ዛት ማሊ ዝሓለፈት መዓልትን ከም ሓጺር ምንቃሕ ለይትን እየን ንሰብ ከም ተቐልጢፉ ዝሓልፍ ውሕጅ ገበርካዮ ከምቲ ክስታ ሓጺር ዕድመ ሃብካዮ ከምቲ ብጊሓት ዝልምልም ሳዕሪ እወ ከምቲ ንጎሆ ዝዕንብብን ዝልምልምን ኣጋምሸት ግና ተዓጺዱ ዝነቅጽ ሳዕሪ እዩ ብኹራኻ ጠፋእና ብቁጣዕኻ እውን ሰንበድና ንኣበሳና ኣብ ቅድሜኻ ተንብሮ ንሕቡእ ሓጢኣትና እውን ኣብ ቅድሚ ገጽካ ተቕመለኻ ብዘሎ መዓልታትና ብቁጣዕ ሓጸረ ዓመታትና ከም ሓንቲ እህህታ ሓለፈ ዕድሜና 70 ዓመት እንተበዝሐ ከዓ 80 ዓመት እዩ እዚ ከዓ ጻዕርን መከራን እዩ ዘምጻልና ዕድሜና ቀልጢፉ ይሓልፍ ነፊርና እውን ንኸይድ ሓይሊ ኹራኻን ቁጣዓኻን ክሳብ ክንደይ ዘፍርህ ምዃኑ ዝፈልጥከ መን እዩ ጥበበኛታት እንቲ ክንከውንሲ እቲ ዕድሜና ሓጺር ምዃኑ መሃረና ጎይታዬ ቁጣዓኻ ክሳዕ መዓዝ እዩ ዝጸንሕ ተመለስ ንባሮትካ መሓሮም ሙሉእ ዕድሜና ክንሕጐሲ ባህ ክብለናንሲ ንጎሆ ዘለዓለማዊ ምሕረትካ ጽግበና ብመጠን እተን ዘጨነቕካና መዓልታትን ክፉእ ዝረአናለን መዓልታትን ናሕጉሰና ንዓና ንባሮትካ ግብርታትካ ርእየና ንዘርእና ከዓ ክብርኻ ግለጸሎም ወእግዚአብሔር ኣምላኽና ጸጋኻ ኣብ ልዕሊና ይኹን ተግባር ኣዳውና ኣሰልጥናን እወ ንተግባር ኣዳውና ንስኻ ኣሰልጥኖ አሜን ሰላም ለዝክረ ስምኪ ዘመን ክርጣይሙ